نون زبر ون، نون کھڑا زبر نا، ون شین زیر شی، ون ناشی، طا کھڑا زبر طا، ون ناشطا، تا زیر تی، ون ناشطات، واو نون زبر ون، نون جیم زبر نج، والنج، میم زیر می، والنجم، کاف واو پیش کو، واو زیر بوی، کوی، را تا زبر رت، کویرت، میم پیش مو، طا ہا زبر طہ، مطہ، ہا زبر ہا، مطہ، را زبر را، مطہر، تا دو زبر تن، مطہرتن، سین یا پیش سوئی، یا زیری سوئی، را تا زبر وت، سیرت، یا ذال زبر یذ، ذال، کاف زبر ذک، یذک، کاف زبر کا، یذک، را پیش رو، یذکر، لام زیر لی، یا دال زبر ید، دال با زبر دب، لیدب، لیدب، را واو پیش رو، لیدبروا، ذال را پیش ذر، را یا زر ری، ذری، یا زبریا، ذریہ، تا زبرتا، ذریتا، ہا الٹا پیش ہو، ذریتہ، میم زا پیش مز، زا میم زبر زم، مزم، میم زیر می، مزمی، لام پیش لو، مزملو، میم دال پیش مد، دال، ثا زبر دث، مدث، ثا زیر ثی، مدثی، را پیش رو، مدثر، عین زبر ع، لام نون زبر لن، علن، نون زبر نا، علن، با یا زیر بی، علنبی، یا زیری، علنبی، یا سین زبر یس، سین زبر سا، یس، سین، میم زبر سم، یسم، میم زبر ما، یسم، عین واو پیش عو، یسمعو، نون زبرنا، یسمعون، عین
لام زیر عل لام یا زیر لی علی یا واو پیش یو علیو نون زبر نا علیون یا زا زبر یز زا کاف زبر زک یزک کاف کھڑا زبر کا یزک کا میم زیر می نون طا زبر نط منط طا یا زبر طی من الطی یا زیری من الطی با کھڑا زبر با من الطیبا تا زیرتی من الطیبات حمزہ نون زیر ان نون وا زبر نو ان وا نون زبر ون ان ون نون زبر ن ان ون میم دال زبر مد دال وا زبر دو مد دو وا لام غیر غل مد غل لام پیشلو مد غل شین را زبر شر را نون زر رن شر نون زبرنا شر نون فا زبر نف شر نف فا کھڑا زبر فا شر فا کھڑا زبر فا شر نفا ثا کھڑا زبر ثا شر نفاثا تا زیرتی شر نفاثاتی یا پیش یو حا با زیر حب یحب با تا پیش بت یحب تا زبرتا یحب تا واو الف زبر با یحب التوا با یا زیر بی یحب التوابی نون زبرنا یحب التوابین را با زبر رب با سین پیش بس ربس سین زبر سا ربس میم کھڑا زبر ما رب السما واو کھڑا زبر وا رب السماوا تا زیرتی رب السماواتی حمزہ زبر آ حا طا تا زبر حاط تا پیشتو احدتو با زبر با سین طا تا زبر صد تا زبر تا بسط نون خا زبر نخ لام قاف پیش لق نخلق لام قاف کاف پیش لق نخلق کاف میم پیش کم نخلقکم قاف دال تا زبر قط تا زبر تا قط با یا زبر بی قط بی یا زبر یا قط بی
نون زبرنا قد تبين ہم عین زبر ع با دال تا زبر بت تا میم پیشتم عبدتم حمزہ ذال وا زیر ال وا زبر وا الا لام زبر لا الا میم واو پیش مو اظلموا قاف دال دال زبر قد دال زبر دا قد خا زبر خا قد خا لام واو پیش لو قد دخلوا حمزہ ذال ذال زیر اذ ذال زبر ذا اذ ہا زبر ہا اذ ذا با زبر با اذ ذهب